دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں چیدگ نویسی ءِ باروا، علامت نگاری ءِ باروا، شاعری ءِ تہا۔ و اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ الما سبسکرائب بکن ات، گوں دوست سنگتاں شنگ و تالان۔ و وتی دریں ہیال لیکہاں ہم الما مارا نبشتہ بکن ات۔ دوستاں، بنی آدمی زند ءِ تہا لبز یک نیمگے کہ استیں راوت، رابطہ و رسانک و پہمگ و آژناگی ءِ میان ءَ پہلی ءِ بستار ءَ دار انت۔ تہ دگہ نیمگے آنی رد و بند و کارمرزی ءِ ہنرکاری ءَ بنی آدم ءِ سماہی ردوم ءِ کسہ ءِ کسہ انت۔ لبز چو سنگ ءَ یک جاگہے کپوک نہ انت۔ ہمک وہد و زمانگ ءَ اگاں ما بچاریں، اشانی شکل و دروشم بدل بوان۔ ہاس کن ہمودا کہ آہاناں لبزانکی ساچشت ءِ ہاترا کارمرز کنگ بوت۔ تہ ہمے لبز اسے ساچشتکار ءِ تب و آئی ءِ مارگ و مارشت ءِ حساب ءَ نوکیں رنگ و پوشاک زورنت۔ ہمے وڑا سائنس ءِ تجربگانی راستی گوں آئی ءِ اشارگ و چیدگانی ستر ءَ اندیم انت۔ ہمے وڑا اگاں ہورتیا بچاریں، شاعری و لبزانک ءِ تہا ہوں بنی آدمی تجربگانی راستی گوں آئی ءِ اشارگ و چیدگانی وسیلگ ءَ کہ استیں ہاں پدر۔ لبزانکی گالبند ءِ ردا چیدگ نویسی بزاں یک ہیال یا پگرے ءَ گوں اشارگ و نشاناں بیان کنگ ءِ نام انت۔ ڈاکٹر سہیل احمد خان آ کہ استیں اردو ءِ نویسکار، آ کہ استیں نبشتہ کنت، ما آئی ءِ گپاں کہ استیں کوٹ کناں۔ آ گوشیت کہ لفظ سمبل، جس کے لیے اردو ادب میں علامت کی اصطلاح قبول کر لی گئی ہے، یونانی لفظ سمبولون سے نکلا ہے اور خود یہ لفظ دو لفظوں سیم اور بولون کا مرکب ہے۔ پہلے ان لفظ کا مفہوم ساتھ ساتھ ہے اور دوسرے کا پھینکا ہوا۔ چنانچہ پورے لفظ کا مطلب ہوا جسے ساتھ پھینکا گیا۔ اصل یونانی مفہوم میں اس کا استعمال کچھ یوں تھا کہ دو فریق کوئی چیز، مثلاً چھڑی یا کوئی سکہ، توڑ لیتے تھے اور بعد میں ان ٹکڑوں کو دونوں فریقوں کے درمیان کسی معاہدے کی شناخت کا نشان سمجھا جاتا تھا۔ تجارت کرنے والوں میں بھی اسی طرح کی چیزیں کسی مہارت، معاہدے کی شناخت اور خرید و فروخت شدہ اشیاء کی تعداد کا تعین کرنے کے لیے استعمال ہوتی تھی۔ اس طرح سمبل کا مطلب ہوا کسی چیز کا ٹکڑا جسے جب دوسرے ٹکڑے کے ساتھ رکھا جائے یا ملایا جائے تو اس اصل مفہوم کو زندہ کر دے یا یاد دلا دے، جس کا وہ شناختی نشان ہے۔ انکوٹ۔ اگہ ہورت نگاہی ءَ چارگ بیت تہ لبزانی راستیں بزانتاں آہانی چیدگی درشان داب کہ استیں آ سارا۔ وہدے لبز چیدگے جوڑ بیت تہ آ وتی تاگت و زور ءِ درشانی ءَ جوانیں وڑے ءَ کنت۔ شعری چیدگ مارشتی و ہیالی رنگ ءَ بنت کہ پیسرا مارشتی جہت ءَ وانوک ءِ دلگوش ءَ آ کہ استیں وتی نیمگ ءَ ترینیت۔ پدا ہیالی رنگ ءَ کہ استیں وانوک ءَ وتی امبازاں زوریت۔ اے حساب ءَ لبز ءِ ہما کہ چیدگی رنگ ءَ آئی ءِ کہ استیں آئی ءِ کارمرزی اصل ءَ زبان ءِ ساچشتی کارمرزگ انت۔ وھدے لبزاناں لبزانکی چیدگانی یا علامتانی جہتا کہ استیں کارمرز کنگ یا استعمال کنگ بیت، تہ آنی ارزشت و بستار ایوکا نشان و اشارگانی تہا نہ اوشتیت۔ ہمے لبز پدا راستی ءِ ہواری ءَ دگہ بازیں چیزانی کہ استیں شونداری ءَ کناں، آنی نشاندہی ءَ کناں۔ اردو ءِ نبشتہ کارے ڈاکٹر ناہید قاسمی، آ کہ استے نبشتہ کنت وتی کتاب ءِ تہا، آ گوشیت کہ علامت کا استعمال ایک جائز طریقہ ہے اور بعض اوقات اس سے بڑے کام لیے گئے ہیں، مگر علامت نگاری بعض پابندیوں کی طلبگار بے نتیجہ ہے۔ محض علامت برائے علامت بے مقصد، اور علامت نگار یہ کہتے ہیں کہ ہم دوسروں کے لیے ہیں، سینے میں ہم اپنے لیے لکھتے ہیں۔ کیسے تو یہ دعوے بے بنیاد ہیں۔ زندگی کا ہر عمل ایک مقصد رکھتا ہے اور شاعری بھی مقصد سے بے نیاز نہیں ہو سکتی۔ اگر آج کل کے علامت نگار شاعر واقعی اپنے لیے لکھتے ہیں تو پھر وہ اپنی شاعری کو منظر عام پر کیوں لاتے ہیں؟ لیکن اگر علامت نگاری کوئی تحریک ہے، اگر کوئی تحریک ہے تو اس کا اجتماعی ہونا لازم ہے۔ اس صورت میں افہام و ابلاغ کو ضرور تسلیم کرنا پڑے گا، اور حق یہ ہے کہ اس میں محض ابلاغ ہی نہیں، اثر و تاثیر اور قبول کا عنصر لازمی ہے۔ لبزانک ءِ تہا چیدگانی کہ استیں وانشت و مطالعہ استیں وہد ءِ لوٹ و گزرانی ردرا مزنیں ارزشتے داریت و شایگانیں معناہاں چہ لبزانکی چیدگانی وسیلگا یک دودمانے ءِ یا تہذیبے ءِ جوزگی و پگری زندے ءِ پجارا کنت۔ پمیشکا چہ وتی سرجمیں دروشما چیدگ یا علامت یکے ءِ حسابا و استیں وہدا، وہد ءِ درشانی ءَ یک مزنیں وسیلگے ات۔ ڈبلیو بی ییٹس آ کہ استیں گوشیت، آئی ءِ ردا چیدگ ماں یا علامت آ ماں شاعری ءِ تہا مزنیں تاگتے ءِ واہند انت۔ چیدگ شاعری ءِ تکاں ودینگ ءِ ہمراہی ءَ آئی ءِ زیبائی ءَ گیش کنت۔ اے ولیم بی ییٹس ءِ کسہ گوشگ۔ و ماں لبزانکی دنیا ءَ چیدگانی شناسائی کدی بوت؟ اے ردا کسیں سید ڈاکٹر محمد عقیل ءِ گوشگ انت، آ نبشتہ کنت، من کوٹ کناں، آ گوشی کہ علامت نگاری کی باضابطہ شناسائی 1847 عیسوی میں اس وقت ہوئی جب ایک فرانسیسی شاعر شارل بودلیئر نے اتفاقاً ایڈگر ایلن پو کی تخلیقات کا مطالعہ کیا اور پو کی کہانیوں کا ترجمہ 1852 عیسوی میں شائع کیا۔ لیکن اس تحریک کا باضابطہ آغاز 1884 میں ہوا، جب چند زوال پذیروں، ڈسیڈنٹس نے، جن میں پال ورلن، رینبو اور ملارمے شامل، بالقصد علامت نگاری کو اپنایا۔ نوں چیدگانی وتی تہر انت، آئی ءِ وتی لہتے قسم انت، آئی ءِ وتی ذات انت، کہ اشاں ربیتی کسیں چیدگ، کنونشنل کسیں سمبلز ءَ گوشگ بنت۔ دگہ یک تہرے کہ آئی ءَ کسیں اناگتی چیدگ یا ایکسیڈنشل سمبلز کسیں انگریزی ءِ تہا گوشاں۔ و دگہ یک تہرے کہ آ جہانی چیدگیں، آئی ءَ گوشاں یونیورسل سمبلز۔ آ کسیں گوشگ بنت جہانی چیدگ۔ و ربیتی چیدگ پدریچ پہ پدریچ بنیادی چاگرد ءِ تہا آ کسیں شنگ و تالان بوان کننت۔ ایشانی تہا لبز و چیزانی میان ءَ گندگ ءَ سیادی نہ بیت، بلے کارمرزی ایشانی میان ءَ سیادی ودی کنت۔ ہما شعر ءِ تہا ایشانی کارمرزی۔ ہمیشہ لبز کہ زبان ءَ کاینت، تا لبزاں گوں رسانک ءِ سیادی یے بندات۔ پہ درور ءَ لبز مچ انت۔ مچ و مچکدگ ءَ اگاں ما بچاریں، مچ ءَ مانائی حساب ءَ ہچ وڑیں سیادی نیست، بلے چہ زمانگ ءَ مردم ایشی ءَ مچ گوشاں۔ ہچ کدی کس ایشی ءِ نام مچ ایر کنگ بوتہ، بلے ایشی ءَ مردم مچ گوشاں۔ پمیشا انچو کہ لبز چہ زبان ءَ شتور گرنت، تاں مردم ءِ دلگوش ہما نیمگا روت کہ کجام چیزا گوشگ بوگ ءَ انت۔ نوں اے درور پہ ہما چیدگانی ردا بروبر اوشتیت کہ یک خاصیں زبانے ءِ لبزانک ءِ تہا چہ یک زمانگے ءَ کارمرز بوان ءُ پیداک ءُ آہانی مانا ءُ بزانت نوں ہما جاگہ اوشتاتگ انت۔ آ وتی جاگہ آناں کن۔ چو کہ شام ءُ سہار، روچ ءُ شپ، ماہ ءُ ماہکان، مہر ءُ غم، اوست ءُ امید، سہب ءُ بیگاہ ءُ دگہ ہمے وڑیں لبز ربیتی کستیں آ چیدگانی ردا کاینت۔ ءُ اناگتی چیدگانی تہا اگاں ما بچاریں، تا اودا ہوں چیدگ ءُ چیزانی میانا سیادی نہ بیت۔ بلے اے ربیتی چیدگانی 100 درسد چپ انت۔ چوشیں چیدگ وہد ءِ ہمراہی ءَ چہ جوزگی گرمائشت ءَ زبہر بوان بنت ءُ ایوکا ذہنی ءُ پگری رنگ ءَ پشت۔ چریشی ءَ ابید آہانی جتائیں سیادی آ چی بیت، آ نزور تران بیت ءُ آہانی ہما کہ مچانکی کیلو یا قدر یا ویلیو ایں، آ کستیں گیشتر پر ارزشت بیت۔ اناگتی چیدگ سرجم ءَ ذاتی بنت ءُ اشانی جوڑشت گوں نپر یا ما گوشت کنیں فرد ءِ جوزگی تجربگاں بنت۔ مثال ءِ ہبرا یک مردمے ءَ گوں یک ہلک ءُ میتگے ءَ یک انچیں ہمگرنچی ءُ آژناگی است کہ گوں ہما ہلک ءُ میتگ ءِ نام ءِ گرگ ءَ ہما میتگ ءِ کستیں نقش ءُ ندارگ آئی ءِ چمانی دیما کستیں۔ وہدے ہما مردم کہ ہما ہلک ءُ میتگ ءِ نام ءَ گیپت، تا گوں ہما ہلک ءُ میتگ ءِ نام ءِ گرگ ءَ یک ہاسیں تاثرے۔ بلے دیم ءِ مردم آئی ءِ مانا ءُ بزانت ءَ تا ہما وہد ءَ نہ زانت ءُ نہ پہمیت، تانکہ ہما ہلک ءُ میتگ ءِ ویل ءُ کسہانی سیادی ءَ پدر۔ ابوالحجاز حفیظ صدیقی اردو ءِ نامداریں نبشتہ کارے، نگدکارے۔ آئی ءِ گوشگ انت کہ ہر دور میں شعراء نے علامتی اظہار سے کام لیا ہے۔ ہر استعارہ ایک علامت ہے، کیونکہ وہ اپنی لغوی حدود سے ماورا کسی اور چیز کی نشاندہی کرتا ہے۔ غزل کی شاعری تو تمام تر علامتی شاعری ہے۔ غزل میں گل و بلبل، شمع و پروانہ، بہار و خزاں، دار و رسن، آشیاں و قفس، قطرہ اور دریا، بادہ و جام علامتوں کی حیثیت رکھتے ہیں اور اعتراض صرف ایک حد تک درست ہے کہ کثرت استعمال کے باعث استعارہ یا علامتیں اپنی ندرت کھو بیٹھتی ہیں، کیونکہ ہم جانتے ہیں کہ صدیوں کی روایت نے الفاظ کے علامتی مفہوم میں ایسی وسعتیں اور گہرائیاں پیدا کر دی ہیں جن کی مثال یورپ کی ادبیات میں ملنا مشکل ہے۔ بڑے شعراء ان علامتوں میں نئے معنی بھی سموتے رہتے ہیں۔ فرہاد کو ایک مثالی عاشق کی علامت کے طور پر پیش کیا جاتا رہا ہے، لیکن علامہ اقبال اور فیض نے اسے مزدور طبقے کی علامت کے طور پر بھی استعمال کیا۔ علامہ اقبال نے شاہین کو مرد مومن اور لالا کو ملت بیضا کی علامت کے طور پر استعمال کیا ہے۔ مولانا روم رحمۃ اللہ علیہ نے روح انسانی کے لیے علامت استعمال کی۔ نوں جہانی چیدگانی تہا چیدگ و چیزانی میانا یک، تو گوشت کنے کہ نسدوکیں سیادی بیت کہ آ دائما ہمے سیادی ءِ جاگیری و نمائندگی ءَ۔ بنی آدم وتی بنرود یا ارتقا ءِ کنڈگاں گوازینان، چہ جتا جتائیں جبزگی و جسمانی جہلی برزیاں گوزان، آہانی باروا جتا جتا خیال و لیکہ داریت و ہمے چاگرد ءِ تہا کہ بنی آدم زند گوازینگ ءَ انت، زندگی کنگ ءَ انت، یک حسابے ءَ درستانی ہیال و لیکہ اگاں ما بچاریں، یک نہ یک جاگہے ءَ دپ ورنت، یک جاگہے ءَ ڈیک ورنت، یک جاگہے ءَ ہور بنت۔ مثال ءِ ہبرا آس، آپ، گوات، روچ، کوہ، درچک، اشانی باروا کلیں مہلوک ءِ ذہنی و جبزگی تجربگ و ہیال و لیکہ یک۔ البت اشانی باروا پدگرد یا تو گوشت کنے کہ رد عمل یا ری ایکشن ءِ تہا جتا جتا، جتا رنگی دو سوب ءَ، یکے چاگردی و دومی میل و تب ءِ حسابا۔ دنیا ءِ یک کنڈے ءَ نشتگیں مردم اگاں ما بچاریں، آ کستے روچ ءَ زیبائی ءِ چیدگ و علامت سرپد۔ تہ آئی ءَ دگہ ہندے ءَ دگہ چیدگے دئینت۔ ہمے روچ، ہمے حساب ءَ روکیں آس ءِ برانز نہ ایوکا زندگی و زند ءِ جبزگانی چیدگ و علامت و سمبل انت، بلکیں رحم و مہر ءِ کسے پدرائشت انت، مظہر انت۔ بلے ہمے آس کہ میتگے ءَ گوں وتا مان پتائی، تاں ہمے آس قہر، غضب و نفرت ءِ جہگیر جوڑ بیت، آئی ءِ نمائندہ جوڑ بیت۔ اے گوں یک نفرے ءَ تہ نہ اوشتی، یک فردے ءَ گوں نہ اوشتی۔ سرجمیں بنی آدم ءِ ہاترا ہواریں رنگے ءَ بیت۔ شرمنداں، ایش ات مئے مرچیگیں سرحال، چیدگ نویسی، لبزانک ءِ تہا، لٹریچر ءِ تہا، ادب ءِ تہا، آس شاعری ءِ تہا کہ است مارا گیشینگ ءِ جہد کت۔ افسانہ یا ناول ءِ تہا ہم کستیں چیدگ یا علامت کستیں کارمرز کنگ بنت۔ مرچی مراگش ءِ باروا شمئے ہیال لیکہ چی، کمنٹس باکس ءِ تہا المی نبشتہ بکنیں۔ و اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ، اگاں شمارا دوست بیت، المی ءَ سبسکرائب بکنیں، چہ وتی دوست سنگتاں شما تالان بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، تاکہ آوندے میار باہوٹ۔ History maker Balochi.